أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین سامعین کرام، ہم آپ اپنے چینل میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کہتے ہیں۔ ہمارے اس چینل کو سبسکرائب کریں۔ آج ہم انشاءاللہ تعالی دعا اللہم انی ظلمت نفسی ورڈ بائی ورڈ تجوید کے ساتھ انشاءاللہ تعالی سیکھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم انی ظلمت اللہم انی ظلمت نفسی اللہم انی ظلمت نفسی ظلما كثيرا ولا يغفر الذنوب ظلما كثيرا ولا يغفر الذنوب اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم۔